اول و ایش انت کہ ما کدی قسم، سوگند، وعدہ، ما اصل نہ وارتا کہ من بیایاں، ما اے کناں، ما آ کناں۔ تو من چارتا، یک مردے کہ من گوادر ءِ ہر مہلوک زاں، پورے بلوچستان، پاکستان زاں کہ آ کئی پشتا اتکا۔ شمارا یات کن کہ حضرت وہدے کہ ادا دھرنے ءَ نشتا، گوادر ءِ مہلوک ءَ فیل کتا کہ امل آئیگا نے، ما و زاناں کجام قوت ءَ نندارینتا و کئی خلاف نندارینتا۔ من آ روچاں منی گپ ہمے بیتا کہ استیں اے مرد ءَ آرگے آں، منی اگینسٹ آرگے آں، گوادر ءِ مہلوک ءَ، پرچا کہ ما کہ گوادر ءَ باڑ ءِ وڑیں مردم لگتگیں باڑ کہ ما کشائینتا، ہمے بلوچستان نیشنل پارٹی و آئی ءِ سنگتاں و گوادر ءِ مہلوک ءَ کشائینتا۔ تو مرچی پدا ہما وڑیں ماحولے جوڑ بئیگ ءَ ایں و ما آ ٹیم ءَ ہم گوشتا کہ استیں اے قوت اے آرگ بئیگ ءَ ایں۔ جماعت اسلامی ادا 100 سال اے ملک ءَ سیاست کنگ ءَ، جماعت اسلامی ءَ بلوچستان ءَ کدی ہم سیٹ نہ گپتا۔ یک برے منی ہیال ءَ مولوی صاحب ءَ گپتا ایتا، عبدالحق صاحب ءَ، آئی ءِ علاوہ بلوچستان ءِ تاریخ ءَ گوادر جماعت اسلامی ہمے محدود مردم بیتگاں، بلے اشاں یک تحریکے شروع کتا، گوادر ءِ مہلوک امید داتا کہ استیں ما کائیں، من ہما روچ ءَ ایم پی اے باں، گوادر ءَ یک مردمے چست نہ بی۔ من ہما روچ ءَ ایم پی اے باں، گوادر ءَ چی یک لاشے نہ کپی۔ من ہما روچ ءَ ایم پی اے باں، گوادر ءَ یک ٹالرے ادا نہ بی دریا ءِ توکا۔ من ہما روچ ءَ ایم پی اے باں، گوادر ءِ ہر چک چکا ما روزگار دیں۔ اور من ہما روچ ءَ ایم پی اے بیتا، 6 ماہ ءِ توکا من گوادر ءِ تقدیر ءَ بدل کناں۔ اے ما و زانتے لفاظی اشکیں الفاظ آں۔